سوره انعام 165 آيته جشش آيتن بيوه لمكة داكتيه سورة جبر كهن آيتن وي عادتن عربان این کل همبری ترش آنگو دوار و پس تطبیق دکرن رخنه و شرمزار دکه جیرا سوره انعام ماتیه گوتن کو او بمعنی ترشه بسم الله الرحمن الرحیم بناب خدای بخشنده مهریبان الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون پسن و سپاسی هر جبو خدایه او خدای که ارض و آسمان آفراندن تاریتی و رونایجی چه کرن پشتی وی تبه که اوین کافر بونه ج خدای خورا هفتایان چه دکن و بر خوشی دزفرینن هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون او خدای که هن جحری آفراندن باش جوارا جوانک دانی که هونه ده داویاوی جوانی دا بمرن و لجموی بو وجینا پشتی مرنه جوانکی بناو کری هیا پشتی وی هن دربار وجینه دا گماندارن وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون هر خدایه یکل عرض و آسمانان بابت خدا کیه نهینی و آشکریه نود زانه و بتشتین که هون به دست خنجی دزانه وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين هر چقص آیتک ش آیتین خدای وان جوان رهاتبه هر وان بر خوشی وگراندیه فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون وجدام قرآن جوان رهات وان باوری پی نانی لپاشه خبر جزای یا کو پی تناز کرن دی جوان ربه ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قرنا آخرين ما او نانیرن کام بریاوان چند نفش مرو هلاک کرنه ما او هیزو در فتل عرده دایوان ما ندایوه ما جعوران باران لسر و باراند ما چند دبن وان را هرکاندن ویجا جبر گنهین وان ما او هلاک کرن و پشتی وان ما نفشنین دن آفراندن ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين رسول من اگر ما كتبك لکاغذ نویسان دی جتر بانیا ویجا وان به دستین خو بگرتا دی اوین کافر بونه بگوتانا او بس سهره بندیه که اشکره وقالوا لولا أنزل عليه ملك ولو أنزلنا ملكا لقضي الأمر ثم لا ينظرون دیسا گوتن دبلا ملائکتک دگل محمد بهاتا که جیرا ببه آریکار و مجی او بدیتایا اگر ما ملک اشکرا بشاندا
و جوان باوری پی نانیا دی فرمان ما به هلاک وان میسوگر ببیا پاشی او ندهاته پاشته خستنجی ولو جعلناه ملكا لجعلناه رجلا وللبسنا عليهم ما يلبسون اگر ما پیغمبر ج ملائکتان بشاندا مده او ده صورت ظلامه که ده بشاندا و دیسا ما دیوان مشرکان بخستانا وی گمانا که او وی دمی دیدنه ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون رسول من بگمان به پیغمبرین بریا تجی تناز هات بکرن ویجا او عذاب کوان پی تناز دکر و باوری پی ندانی جوان رهات و او هلاک کرن قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين ببیجه دل سر روی عرضه بگرن باشه بنیرن که دو ماهی که به باوران بود چه قل لمن ما في السماوات والأرض قل لله كتب على نفسه الرحمة ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم جوان بپرسه چه قاستشتین کل عرض و آسمانان هنه ین کنه ببیجه او این خودینه ویل سر ذات خودلوانی مسوگر کریه بگمان رجا قیامته یا که تیدا گمان تنه دیوال هف بچوینه او این که بکرنا گناهان خو خسراندنه ویجا او باوری ناینن او به یکیتیا خوده بریار نادن چه تشتی که ده شب و روژه ده قومه هر ای خودیه او یه بهیزر یه زانا قل أغير الله أتخذ وليا فاطر السماوات والأرض وهو يطعم ولا يطعم قل إني أمرت أن أكون أول من أسلم ولا تكونن من المشركين ببیشه ما از جبلی خودی جبو خود دوست و آریکاره که بگرم دگل که خودی آفرینه ری عرض و آسمانانه و که او رزق دده و نای رزقدان حلبتنا ببیشه بگمان فرمان لمن هاتیه کرن که از ببم جه مسلمانین پیشی و جمن رهاتیه گوتن زنهار تو نبه جوان این که جبو خودی هف پشکان چه دکن قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم من يصرف عنه يومئذ فقد رحمه وذلك الفوز المبين ببیشه بگمان از عذاب روزه که مزند ترسم که از به عمریا خودی خو بکم که او رو روژا قیامتیه او کسی که وی روژه آزار جسری به داگراندن و جا بگمان خودی دلوانی لیکریه و او خلاصی اشکره وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اگر خدا تعالی ضرر بدته ویجا جوی پیوه تو کس نکارج سر تا بده عالی و اگر او قنجه کی لتبکه ویجا او لسر هر تشتی قادره وهو القاهر فوق عباده وهو الحكيم الخبير او یه لسر عبدین خود دستلات دار او یه حکیم او یه آگاه دار قل أي شيء أكبر شهادة قل الله
شهيد بيني وبينكم وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ أئنكم لتشهدون أن مع الله آلهة أخرى قل لا أشهد قل إنما هو إله واحد وإنني بريء مما تشركون. ببیجه ما شاهدیا که هری مزنه. ببیجه خدا تعالی به شاهدی هری مزنه. او دناورا من و ودا شاهده و او قرآن هانه جمن رهاتیا وحی کرن داکو ازوه و کسی که دنگ بگیجه جه آزارا خدا بترسینم. ببیجه ما جدل هون شاهدی ددن که دگل الله تعالی خداین دن هنه. ببیجه از لسر وی چندی نابم شاهد. ببیجه او بس خدای کی بتنیه و بگمان از جهر پشکیا کو منجبوی چیدکن بیریمه. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. اوین که ما کتاب دایوان وکی که او کرین خناس دکن عین بساجی محمد به پیغمبرین آز دکن. اوین که لنفس آخو خسارت کرن وجا او باوری ناین. ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح الظالمون. ماجوی کسی ستمکارتره که لسر ناو خدا تعالی دروان بکه یانجی به آیتین و باوری نینه بگمان روش اوه ستمکار بسر ناکبن. ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم الذين كنتم تزعمون. رسول من بین بیراوان و روزا که ام همویان لحو کن بکن باشه امه جین که جخوده را هف پس چکرن را ببیشن مکان پوتین و اوین که ودگوت او قدانه. ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين. بشتیوه تو چاره او برسی و وان نمایه جبلی که ببیجن ام به خود تعالی پروردگار خسند خون که ام نمشرک بون. انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. دیلوان بنیره چوا دروان لخودکن و چوا او پودین که بنوی جخود تعالی را دکرن هم کف جبروان ونداد بن. ومنهم من يستمع إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين. رسول من هنجوان دما تو قرآن دخونی لتگوه داری دکن مل سر دلیم وان پرده و دگوهن وان دجی گرانی دانی داکو او تینگهیشن چندی او تلک موجزایم ببینین جی دیسا او باور نکن چه دما تینا جمته بتر نقاشی دکن و دبیشن او قرآن جی چروکین پیشیان بیوه نتشتکی دنه وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون.
او مروان جه حقیه و دکشینن و او بخوشی جه دور دچن او هر تنه نفسا خود بن هلاکه و پیجی نحسن ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. رسول من خوزیت روشوان بدیتا دما لبر آگرتین روساندن و دبیجن خازق امل دنیای بهاتانا وگراندن و ما به آیت خدای خو باوری بانیا و ام ببونا جین باورمند. بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون. نخیر نوسانه بلکه جوان را یا کوان بری و دشارت خویابو اگر او دی سال دنیای بین وگراندن اولی یا کو جوان را حاتو بو قدغه کرن دیسا وگریانا بگمان او هر دروین وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين. گوتن جیان بس جیانا میا به دنیایه و امی پشت مرنی نین وجاندن. ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون. رسول من خوزیت او بدیتانا دما او لبر خدای خودتین راوستاندن خودت بیجه قی او و جناوه نراست و حقه دبیجن بلی ام به خدای خود صندوقن که راسته خودت بیجه دویجه جبر کفر خو عذاب تعم بکن. قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون. بگمان اوین که بچوینا بردست خود باوری نانین وان زیان کر حیا که جنشک و قیامت لوان را به اوی گناهن خودین سر پشتاخه و ده ببیشن هی واق لبه لسر وی تقصیریه که ما به عبادت دا سستایی کر هی واق او باره که او هلدگرن چه پیس باره. وما الحياة الدنيا إلا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. جیانا وی دنیای بس لیستک و مجلبونه و جبو وانین که خود پاریزن جی بگمان مال آخرت چیتره اره ماهی جی هون عقل ناگرن. قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون. رسول من بگمان ام دزانن که گوتنا وان تا خمگین دکه وجا براستی نکو او بتا باوری ناینن لبلی ین ستمکار آیت خود ماندل بکن. ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين. بگمان گلک پیغمبرین بریا تجی باوری بوان نهاتی آنین ویجا لهمبر وی نباوریه او تحدیدتن خراگرتن و صبر کشان حتی که آریکاریا ما جوان رهات
تو گوهرین جبو فرمان خود تعالی نینه که آریکاریا خود جبو باورمندان ده هر بی بگمان سرپیهاتین پیغمبران جتر هاتن وَإِن كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ فَإِنِ اسْتَطَعْتَ أَن تَبْتَغِيَ نَفَقًا فِي الْأَرْضِ أَوْ سُلَّمًا فِي السَّمَاءِ فَتَأْتِيَهُم بِآيَةٍ وَلَوْ شَاءَ اللَّهُ لَجَمَعَهُمْ عَلَى الْهُدَى فَلَا تَكُونَنَّ مِنَ الْجَاهِلِينَ اگر دانپاشوان لسر تگرانته ویجا اگر تو دکاری دنفقی ده خبرد عرده یانجی به سلمه که بر به عاصمانان بهلکشی ویجا تو جوان را جی نیشانان جعرد و عاصمانان بینی داکو بته باوری بینن تبکه بلی تو نکاری بکی نخو حتی که فرمانا خوده به صبر بکه اگر خوده بخواستا ده اول سر هدایت بجواندنا وجا تو نبج نزانان إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله ثم إليه يرجعون بس ينكو بأريني برسيوة تددن أول كوش دل وجان گهتاری دکن ين مري دل مري و كافر جي خوده دیوان روژا قیامت وجینه و پاشه اوه به بال خوده و بینه بگراندن وقالوا لولا نزل عليه آية من ربه قل إن الله قادر على أن ينزل آية ولكن أكثرهم لا يعلمون دیسا گوتن ما چما موجزه یک جم پروردگاره وی جیرا نهاتی هنارتن ببیجه تقز خوده لسر شاندن موجزه یکی قادره لبله پرینوان بزانن وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون چه حیوانه که کل عرده بمشه و چه تیره که که به حرد و پرین خو بفره هر اوجی وکه و امتن روشوان رزق و عجل وان جهاتن نویساندن متشتک ده کتبه ده کم نهیشتیه پاشه اوه به بال پروردگار خواه لحو بین جواندن والذين كذبوا بآياتنا صم وبكم في الظلمات من يشاء الله يضلله ومن يشاء يجعله على صراط مستقيم اوین که با آیت مباوری ناینن دناو تعریتین کفر ده کرن و لالن خود تعالی که بخوازه وی جریدخه و که جی بخوازه وی دینه سر ریک راست قل أرأيتكم إن أتاكم عذاب الله أو أتتكم الساعة أغير الله تدعون إن كنتم صادقين رسول من جکافران را ببیجه کاجمن را ببیجن اگر عذاب خود تعالی بسر و دبی یانجی نشک و قیامت لسر و رابه ماهون جبلی خود گازی که بکن اگر براستی هون ده دوزا خوداتی پوتان دا راست کنه ده گازی وان بکن بل إياه تدعون فيكشف ما تدعون إليه إن شاء وتنسون ما تشركون نا هون گازی وان ناکن بلکی هونه تنه لبر خوده بگرن وجا اگر خوده بخوازه او بلای که هون دخوازن لسر و رابه ده وی لسر و راکه و او پوتین که وجه را دکرن هم کفجی
هونه وان جبیر بکن. ولقد أرسلنا إلى أمم من قبلك فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون. رسول من بگمان مجبوع امت بریات پیغمبر شاندن و جامعه به هجاری و نخاشین او هنگافتن داکو به زار زار و لاکلاک لبر مبگرن. فلولا إذ جاءهم بأسنا تضرعوا ولكن قست قلوبهم وزين لهم الشيطان ما كانوا يعملون. ویجا دم عذاب ما بسر وان دهات دبلاوان ببال ما و بکرا زار زار لبل دلیوان حشک بو و شیطین جی یاکو وان دکر جوان را دخملاند و لبر جعوه وان خواش دکر. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون. ایدی چه دم او شیرتین کلوان هاتبو کرن جبیر کرن نجی جبوان درگهین همو تشتیوه کرن حتی بیاکو جوان را هاتیه دلخاش بون ایجار جنش که و ما او هنگافتن او حلاق کرن ویجا جنوبه او جخیره بهیوی بون. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. ویجا پشتی وی روشه کوکا جواتا ستمکار هاتا برین و پسن و سپاسی جبو خدای عالم ربه. قل أرأيتم إن أخذ الله سمعكم وأبصاركم وختم على قلوبكم من إله غير الله يأتيكم به انظر كيف نصرف الآيات ثم هم يصدفون. ببیجه دکاج من را ببیجن اگر الله تعالی گوهین و کار بکه چاوین و کور بکه و سر دلین و مور بکه ما جبری الله تعالی او کی جان خدای کو وان لو وگرینه دتو بنیره چاو ام نشانین یکیتیا خو اشکرا دکن بله او دیسا بری خو جیودگرینن و ایمانی ناینن. قل أرأيتكم إن أتاكم عذاب الله بغتة أو جهرة هل يهلك إلا القوم الظالمون. ببیجه دهای دیجمن را ببیجن اگر عذاب خودی نشکه و یان اشکره بسر وده بی ماجبلی جوات استمکار که دی بیت رخاندن. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. ام پیغمبران تنی وک مزگیمبر و حشیار کردشینن ایدی کسی که باوریه بوان بینه و خراست و درست بکه جوان را تو ترستن نیه و او خمگین جنابن. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. هرچه اوین که به آیت مباوری نانین جبر که جره درکتن عذاب دیوان بهنگوه. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفكرون. ببیجه اجوارا نابیجم که غزینین خودی لجم منن و از بغیبه نزانم و اجوارا نابیجم که از ملائکتم جی
بس از ددم پی آکو جمن را تی وحی کرن ببیجه اره ما یه کور و یه بچاو آنگو یه مومن و یه کافر وک هبن ما قیهون دا آیت خودی دا نافکرن وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. رسول من وان مؤمنین کج جواندن لبر دست خدای خود ترسن دوان به قرآن حشیار بکه کج بو وان ج خدای وان بیوه تو دوست و پشتوانک تنیه و نجی مهدروانک دوان آگاهتر بکه داکو او خوش گناهان بپارزن. ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. رسول من دوان این که سبح و ایوار لبر خدای خودگرن و رضای وی دخازن نقورینه جبر پرسکرتنا وان قد تشتک لسر تنینه جبر پرسکرتنا تجی قد تشتک لسر وان نینه ایدی اگر تو وان بقورینی وی چاقی تو دی ببیجستم کاران. وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين. بوی آوایی مهن جوان دولمندان بهن خزانان امتحان کر داکو گرگر ببیشن ما جناو ما اون ینگو خودی نعمت هدایت دایوان اره ما یکو به شکرداران بهتر دزانه نه خودیه. وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ أَنَّهُ مَنْ عَمِلَ مِنْكُمْ سُوءًا بِجَهَالَةٍ ثُمَّ تَابَ مِنْ بَعْدِهِ وَأَصْلَحَ فَأَنَّهُ غَفُورٌ رَحِيمٌ. دما اوین که باوری به آیت متینن بین جمعه جوان را ببیجه سلاو لسر و به خدای و لسر خو مرحمت مسوگر کریه بگمان جوا او کسی به نزانی نرندیه که بکه پشتیوی توبه بکه و خو راست و درست بکه بگمان خدای گناه شیبره دلوبینه. وَكَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ وَلِتَسْتَبِينَ سَبِيلُ الْمُجْرِمِينَ. بوی آوایی ام آیتان جوار جهب و دقتینن داکو ریا سوجداران کفش ببه. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين. ببیجه بگمان الله تعالی نحیا من کریه که جبلیوه از وان پوتین که هون دحبینن بحبینم. ببیجه از ندم پیدا خازن و اگر از بدم دو دا خازن و چاقه تقز از جرید کفم و از نبم جوان کسین که هاتن راستری کرن. قل إني على بينة من ربي وكذبتم به ما عندي ما تستعجلون به إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين. ببیجه بگمان از جن پروردگار خوبه لسر ریک اشکرامه
و باوری پی نانی او عذاب که هندوین بلز بسر و دبه نل بال منه فرمان تنه یا خود تعالی او راستی تینه زمین و او چیترین حق و برانه قل لو أن عندي ما تستعجلون به لقضي الأمر بيني وبينكم والله أعلم بالظالمين. رسول من ببیجه اگر او عذاب که هند خازن بلز بسر وده به لجم من بیا دی رودان دناو من و وده محقق بک بهاتا خوده بستمکاران بهتر دزانه. وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. کلیتین جهانان افندی هر لجم خودینه جوی پیوه کس به وان نزانه ولو بجاهیه او دریای چه هبن او به توان دزانه چه پلکی کجه داره بکوه او هر پی دزانه و چه لباد تعارین زمینه ده و چه تشتی در و هر چی حشک هر ده کتبه که دیار لوح المحفوظ دنه. وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يبعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. هر اوه یکو بشوه آنگو مینا مریان و دخوی را دبه او به روژه و چکر و بیدزانه باشه و در روژه ده حشیار دکه به وی آوائی و دومینه داکو جوان مرینا و یا دیارگری بیده تمام کرن دوبره و گارا و هر به بالوی ویه باشه دی و بیاکو و دکر آگاهتار بکه. وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظة حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون. هر اوه دستلاتدار لسر بنده خواه و ملائکتن پارزگر دشینه سر و حتی یک شوه بکه و برمرنه هنگی قاصدین ما آنگو ملائکتن رحستین بک ماسیوی دمرینن. ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين. باشه دی ببال خوده سرور خوی راستقیم و بین زفراندن آگاهدار بن فرمان هر جیره او ای هری زو حساب دپرسه اوه حساب خوازان زو صافی دکه. قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين. رسول من ببیشه ما کیه اوی کو وجه تاریتی بجه و بحر رها بکه دمهون اشکرا و بدزیل بردگرن دبیجن سوند به اگر تو مجوه خطری خلاص بکی امی ببنج شکر دارن. قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون. ببیشه خود تعالی و جوه کارسات و جهر دردیجی خلاص دکه لبله پاشه هون جرا هف پشکان چه دکن.
قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. ببیجه خدای تعالی دکارج راسری و یانجی بن لنگی و جبو عذاب کی بشینه یانجی و بک جواتن جهو جودا و بهو بده ایشاندن ده بنیره ام چو آیتن خو جوان را اشکره دکن جبو او گور و کور تی بگهیشن. وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل لكل نبأ مستقر وسوف تعلمون. رسول من قومتا باوری به قرآن نانی روش اوکو او قرآن راست بیجه که راستقینیه ببیجه اجوه نبر پرسم که به زوره و بینم سر راست. وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. جبو هر خبره که قرآن جه خبر دایا تمامی سوگربونا وی هیا هونی پشتی دمه که جه آگاه دار ببن دما تاودیتن این که دربار آیتن مده به ناقنجی خو نوقی مجولیه دکن ویجا بری خو جوان وگرینه حیا که نکوین ناو داباشه کدن اگر شیطان نباشی رونشتنا لجم وان به تعدا جبیر کرن ویجا پشتی که حد بیراته لجم جواتا ستمکاران روننی. وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون. جحساب گناه وان این که خنوقی مجولیه دکن تو گناه لسر وان این که های فرمان و خداغین خوده هبن را تن لیبلی شیرت لازمه دبکو او خب بپارزن. وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبسل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. رسول من دو جوان این که دین خوش خورا کرن لیستک و مجلای و جیان و دنیای او جره خستنه برده به قرآن شیرت بکه دا که تو کس به صدما گناه که قزنج کری ده حلاق ور نبه جبری الله تعالی جباوی نه دوست و آریکارک نجی مهدروانک هیا اگر او چه قاسمال دبر خدا بدجی دا که جه عذاب رزگار ببه جه نای قبول کرن ها اون این که جبر کار و کریارین کرن کتنه بر عذاب جبر که وان باوری نانیه جوان را بخارنکی کلیایی و عذابکی دجوار هیا قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ونرد على أعقابنا بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض حيران له أصحاب يدعونه إلى الهدى ائتنا قل إن هدى الله هو الهدى وأمرنا لنسلم لرب العالمين. رسول من
ببیجه ما امی جبلی خودی جکوتان را عبادت بکن او ایم که ندکارن فیده بدن و نجی دکارن زراره بدن ما پشتی که خودی ام هدایت کرن ما امی بسر فهنیا خواه وگرن بال کفره و او روش دبه مینا تمتیلاوی کسی که شیطانان او جره خسته به و سرگشت لعرده ما به جره هوالن هبن وی گازی بال راستیه بکن ببیجن وره ببال موه ویجا اوجی گه ندوان رسول من ببیجه بگمان هدایت هر راستریا خودیه و فرمان لما هاتیه کرن که ام رادستی فرمان پروردگار عالمی ببن وأن أقيموا الصلاة واتقوه وهو الذي إليه تحشرون دیسا فرمان لما هاتیه کرن که ببردوامی و درستی نمیج بکن و ام حایج فرمان و قدغین خوده هبن هر اوه یک روژا قیامتی هونه ببال و بینکم کرن وهو الذي خلق السماوات والأرض بالحق ويوم يقول كن فيكون قوله الحق وله الملك يوم ينفخ في الصور عالم الغيب والشهادة وهو الحكيم الخبير اوه یکو عرض و آسمانان به حقی آفراندن روژا که او ببیجه چه به هر تشت جیده چه ده به گوتناوی هر راسته روژا که ده سوری ده بیتا پفکرنجی خدانی هر جیره زانه بیان پندی و بیا اشکره و هر او یه حکیم یه آگاه دار وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ و دما ابراهیم جواب خو آزر را گوت ما قیت پوتین بکر جخرا دکی خدا بگمان هسته و گلیته در رشاشی که اشکره داده بینم وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ بوی آوایی ما خدانیا عرض و آسمانان نشانی ابراهیم دا کو او ببجین ببیر و باور فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَى كَوْكَبًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ چه دما تاریتیا شوه سر ابراهیم نخماند وی سترک دید و گوت رب من اوه چه دما ستر چو آوا گوت از جیه دچه آوا حز ناکم فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ چه دما ابراهیم دید که هیو درکت گوت رب من اوه ویجا چه دما اوجی چو آوا گوت اگر خدای من ریا راست نشانی من نده تقز ازی ببم ج قوم رونداوی فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي هَذَا أَكْبَرُ فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ چه دما ابراهیم دید که روز هلات گوت رب من اوه لور او مزندره ایدی چه دما اوجو چو آوا گوت ای گلی من اجوان تشتین که هونج خودی را دکن هم کف دور او بیریمه إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا
وما أنا من المشركين. بگمان من بری خود جدل بیفت الویش داوی خدای که عرض و آسمان جتونه آفراندنه و از نج مشرکانم. وحاجه قومه قال أتحاجوني في الله وقد هدان ولا أخاف ما تشركون به إلا أن يشاء ربي شيئا وسع ربي كل شيء علما أفلا تتذكرون. گلی ابراهیم برکت نقاشه. ابراهیم گفت ما هم درباره یکیتی الله تعالی دا به من را دکبن نقاشه. حال اوه بشکوی از لسر یا راست کرمه. از جیین که هون جرا دکن هم کوف قد ناترسم. جبلی یا که پروردگار من بخوازه او جودایه. خدای من بزانین خو دور لهر تشتی گرتیه. به دستوراوی تو فیده و زیان لکسی نابه. ماهی جیهون درس و عبرت ناگرن. وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون. اره ما از چاوا جوان پوتین که هونج خودی را دکن هف پشک بترسم. حال اوه هون ناترسن که ببلگه و دلیل هونج خودی را هف پشکان چه دکن. اگر براستی هون دزانن و جاما کی جان جحرد و جلبان بهتر هجای اولهیه نه. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. اوین که وان باوری آنی و تن حقی تیکیلی باوری خو نکر ها ایمینی و آرامی جوان ریا و اوین ین کل سر ریا حقاتن راست ریکرن. وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم. ها او دلیل و بلگین منه ما او لهمبر گلیوی دان ابراهیم داکو بسروان بکوه کسی که ام بخازن ام مرتبین وی بلند دکن. بگمان خدای تحکیمه زانایه. ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين. ما بکرتی اسحاق و بنویتیجی یعقوب جی ابراهیم را کرم کرن. ما تول سر حقیه سر وقت و راستره کرن. بری ابراهیم من نوح جی سر وقت و راستره کر. مجه ذریت ابراهیم داود، سلیمان، ایوب، یوسف، موسی و هارون جی راستره کرن. و هر وسا ام پاداش ددن قنجی کاران. وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين. ما زكريا يحيى عيسى و إلياس شي سر وقت کرن. هموجي جقنجي كاران بون. وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. ما إسماعيل اليسع يونس ولوط شي راستره کرن. متو دسر عالم را گرتن. ومن آبائهم وذرياتهم وإخوانهم
واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. ما بباوين وان زاروكين وان وبراين وان جي فنجيكر ما او ببجارتن وما او راستري ريا راست كرن. ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. ها اب هدايات خدا تعالى او جعاو دي خو كي بخازه نشاني ويده. اگر وان پیغمبران جي تشتك جي خدا تعالى را بكرا هف بشك هلبت کرنين وان تف دي پوش ببنا. أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين. ها اون او پیغمبرین کما کتب حکمت و پیغمبری دایوان بجا اگر او اینها خلق مکی باوریا به پیغمبری نینن جخوم او سپارت بو قومکی که او قد اینکار وی ناکن. أولئك الذين هدى الله فبهداه مقتده قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين. ها او پیغمبرن اوین که خودی او لسر حقیر راستیره کرنه نخواه تجی بده سر ریوان ببیجه از جبو راگهاندن قرآن تشتکی جوان آخازم. قرآن جهانیان را بس شیرت و پنده. وما قدر الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون. دما جوهیان گوت خودی جا وحی تشتک جبو تمرو وان نهن آرتیه بوی گوتن اخوه وان بدرستی ریز لخودی نگرتیه ببیشه نخو او کتبا که موسا پیغمبر او جمرو وان را وک روناهی و ریبر آنیه و هنجی و پارچه پارچه لسر کاغذان دنویسین و یا بدلین و هنوی دیار دکن و هن پریویجی جخلقی و دشیرن و یا که و ندزانی نجیبا و باپرین و پی دزانبون و هن ده قرآن ده پی هاتنه فیر کرن ما گلو که او هنارتیه ببیجه یکو او هنارتیه خودی تعالیه باشه دف جوان برده بلا او دگاوریا خدا بگوزن. وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون. او قرآن كتبك ما او هنارتيه پیروزه جین بریا خورا راستیره. همجی دا کتو پی خلق القرى آنگو اهل مکه و ین لدورهیلن وی حشیار بکی. او اینکو به روز آخرت باوریتینن به قرآنی جی باوریتینن و او لسر کرنا نمیجا خوشی مقاتنه. ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوح إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله
ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. ماجوی کسی که لسر ناو خود تعالی به دروان نوید بیجه یان جی ببیجه پیغام جمن را جم خود هاتیه دگل که جیره پیغام نهاتیه ستمکارتر کی هیا او جوی کسی که دبیجه از جی آیتان بشینم چوا که خود آیت شاندنه رسول من خوزیت حال وان ستمکاران بدیتا دما او بکون بر سرخوشین مرنه و ملائکتین رحستین پنجین خود ریجین وان بکن و جوان را ببیجن ده هایده روح خود دارینن ایرو به صدام اکو و افترال خودی دکر و خود همبر آیتین وی مزن دکر به عذاب رسواتیه هونی بین جزا کرن. ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون. سوند به که چوامه جارا پیشین بیمال و زاروک تعزی و پیخاز هون آفراندن دیسا هونی وسا بتنه تعزی و پیخاز شبو حساب دیتنه به بال مبین و هونه مالک و مل جهان دابوه بشون خوه بهیرن که او مهدروان ولکونه او این که و گمان دکر که او هفتاین خودینه و او جبو و شفاعت بکن سوند به پیوندیا ده نابره و وانده لطبو و او این که و دگوت او خدانه جبر و وندابون. إن الله فالق الحب والنوى يخرج الحي من الميت ومخرج الميت من الحي ذلكم الله فأنا تؤفكون. بگمان خدای تعالی پارچکر تو و دندکانه یه زندی جه مری درتینه و یه مری جه زندی درتینه یکو ویدکه خدای تعالی ایدی چاوا هم بری خور جهقی دزبرینن فارق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم. خدای پارچکر سپیده شب کریه بین ودان و آرامگه روز و حیوجی گراندنه دمجمیر ها او همو تقدیر خدای دستلات زانایه. وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر قد فصلنا الآيات لقوم يعلمون. او خدای کستر جبوه لعاصمان دانین دا که هون ریا خود ده تاریتیا بیجاهیه و دریای ده بوان ببینن بگمان جبو جواته که بفکرن ما ببرفرهی نشانین خو اشکرا کرنه. وهو الذي أنشأكم من نفس واحدة فمستقر ومستودع قد فصلنا الآيات لقوم يفقهون. وهو الذي أنزل من السماء ماء فأخرجنا به نبات كل شيء فأخرجنا منه خضرا
نخرج منه حبا متراكبا ومن النخل من طلعها قنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبها وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلكم لآيات لقوم يؤمنون. اوه یکو هنجه یک شخصی پیدا کرنه ویجا جوارا جیه کی که هن لی راوستن و جیه کی که بر وقت بمینن هیا بگمان مجبو جواته کی که هور و کور فیر ببن آیت انخو ببرفرهی جهو بقتاندنه هر اوه یکو جو عوران باران دیه ویجا ما به آوه جهر رنگی هشینایی درانیه ایدی ما جوه هشینایی گیای هشین درانیه که ام جوه جی تنین لحو سیاربوی درتینن جبوتی که اندارن خورمیان جی گوشین نزی هر درتینه هوله ام بوی آوه رزین تری زیتون و حناران جی مینا هف و رنگ به رنگ درتینن گلی مروان دما دار بر بگره و بگیجه لبر وان بنیرن بگمان دنا وان دا جبو جواته که باوریه بینه عبرت و نیشان هنه وجعلوا لله شركاء الجن وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون. وان مشرکان جو خودی را جن کرنه هفتا حال اوه که خودی او جی آفراندنه به نزانی جم خو جیرا کر او کچ لی آنینه حاشا او جوان وصفین که او جیرا لی تینن پاک او بلنده بديع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم. هر اوه آفرینر عرض و آسمانان او دیجو کجی رزارو کبن دگل که هوالا ویجی تنه هر تشتی وی آفراندیه و او به هر تشتی زانایه. ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل. ها خدا نے وان سالوغان الله تعالی که او خدای وی جوی پیشتر تو خدا تنه او خالق هر تشتیه ویجا جبوی عبادت بکن و او لسر هر تشتی چعاب دیره لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير. چعاب تناگه هیچن کل دنیای خوده ببینن او بخود چعوان و هر تشتی ببینه هلبت یه هوربین و کوربین و به هر تشتی آگاهتر هر اوه. قد جاءكم بصائر من ربكم فمن أبصر فلنفسه ومن عمي فعليها وما أنا عليكم بحفيظ. رسول من ببیجه بیگمان جم خدای و جبو و بلگه و دلیلین بر بچاو هاتنه ایدی کسی که حقیه ببینه و باور بکه فیده وی جویره کسی که چاوی خله حقیه بگره و کور ببه ضرر وی جی جیره و از لسر کرنین و نچاو دیرم. وكذلك نصرف الآيات وليقولوا درست ولنبينه لقوم يعلمون. بدی آوای ام به آوای جور به جور نشان قدرت خو اشکرا دکن دا کو ام جبو جوات که دزانن قرآن رند اشکرا بکن کافر دبیجن
تا درس تندیه دوان تشتان جیه که هم بویی اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين. رسول من بده پی پیاما که خدای تج ترهاتیه جوی پیوه تو خدا تننن و بری خوش مشرکان وگرینه. ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل. اگر خدای بخواستا اوی نبونا مشرک ما تجی لسر وان نکریا زیروان و تنه برپرسی کرنین وانی جی داکو بزوره توان بینی ایمانی. ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. گلی باورمندان چری وان پوت و سنمان نکن اوین که جبلی خود مشریک وان دحبینن ایدی دی اوج جنزانی و استمکاری خبران ج خدای تعالی را بدن بوی آوایی مکار و کریار هر ملتکی د چاوین وان دا خملان دیه باشه وگر وان هر ببال پروردگار وان بیه ویجا دیوان بیا کدکرن آگاهتر بکه. وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءتهم آية ليؤمنن بها قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون. مشرکین مکه به خود سوندا خو یا هری آسخار اگر معجزه یک شوان را به اوی باوری پی بینن. رسول من ببیجه معجزه بس جن خودینه ما هون چه دزانن گلی مومنان اگر معجزه جبوان ورجی دیسا اوی باوری نینن. ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون. امی دلین وان و چاوین وان جناس کرن حقی برواجی ورگرینن هر وکی کجارا عول باوری پی نانی بن و امی وان ده سرخوچون وان ده ماتمایی و سرگشته بهلن. بسم الله الرحمن الرحيم. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. بگمان اگر مجوان را ملائکت بشانده و مری به وان را بدان خبردان و ما هر تشت پیشبری وان بجوانده جبلی یاکو خودی بخواسته دیسا وان باوری ندانی لبلی پرین وانجی نزانن. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. هر وحا مجهر پیغمبر کرا ج شیطان انس و جنین ایار چکرنه ده گوهن هفده بیوین خملاندید بیجن داکو خلق بخابینن اگر خدای تا بخواستا وسانه دکرن ویجا دو جوان و دروین وان برده.
ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون. شیطان گوتن خوش به برگوه وان دخن. دا کو دلی ین کو باوری با آخرت نینن ببی جوان پیوان کو او پیو لوان خوش به و دا کو او هر وی بکن یا کو او دکن. أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين. رسول من ببیجه ما بيجا از جبلي خود تعالى لدادواره کی کد ناوبرا من وان دا حکم بک بگرم. حال اوه که هر اوه یکو قرآن جبوه ببر فرهی هنارتیه. اوین که مکتب جبوان هنارتی دزانم که قرآن براستی ججم خدای وانه. ایدی تو نبه جیین گماندار. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. گوتنا خدایت جهیل راستی و عدالت و قدیایه. تو کس نکاره گوتنین بی بگوهرینه. او هر یه بهیزر یه زانا. وَإِن تُطِعْ أَكْثَرَ مَنْ فِي الْأَرْضِ يُضِلُّوكَ عَنْ سَبِيلِ اللَّهِ إِنْ يَتَّبِعُونَ إِلَّا الظَّنَّ وَإِنْ هُمْ إِلَّا يَخْرُصُونَ. اگر تو به گوتنا پرانیا ین لسر عرده بکی اوی تجریا خوده درخن او هر ددن پی گمانه و او هر دروان دکن. إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين. بگمان خدایت بهتر دزانه کاکی جریاوی شاش بویه و بهتر دزانه کاکی لسر ریاوی راستری بویه. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين. ویجا جوی حیوانه بخون آکو ده دما شرجی کرنه ده ناو خوده لسری حاتیه گوتن. اگر براستی هون به آیت وی باوردار بن. وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين. چما هونج حیوانن که ده دما شرجی کرنه ده ناو خوده لسر وان هاتی گوتن ناخون. بگمان جبلی خارنا جنچاری خوده یا قدغه کری جوار جهو قطان دیه. بگمان پر کس جنزانی به حواسین خو مروان جری دردخن. تقص خدایت بوانین که سینور حلالی در باستکن خوش دزانه. وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون. دوج گناهین اشکرا و ین بدزی بردن. بگمان اوین که گناهان دکن دی به گناهکارین خو بین جزا کرن. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون.
هونج حیوانین که هاتبن سرجه کرن و ناو خودی لسر وانج قستان و بی که جبیر بکه نه هاتبه گوتن نخون بگمان او قارنا بوی آوایی درکتنا جریا خودیه بگمان شیطان ده گوه دوستین خوده پسته پسته دکه دا کل همبری و تی بکوشن اگر هم بگوتن اوان بکن بگمان هونه ببنج مشریکان أَوَمَنْ كَانَ مَيْتًا فَأَحْيَيْنَاهُ وَجَعَلْنَا لَهُ نُورًا يَمْشِي بِهِ فِي النَّاسِ كَمَنْ مَثَلُهُ فِي الظُّلُمَاتِ لَيْسَ بِخَارِجٍ مِنْهَا كَذَلِكَ زُيِّنَ لِلْكَافِرِينَ مَا كَانُوا يَعْمَلُونَ ما روشی کسی که بره به سبونت کافریا خو مریبو ویجا ما او به اسلام ساخ کربه و ما روناهیه که وسا دابه که به وی بکاره لناو مروان بگره وکه روشاوی کسیه که ده ناو تاریتین کفر ده ما به و قط نکاره به جوان به در وره هل بدنا هر وسا جکافران را کار و کریارین که دکن هاتیه خملاندن وَكَذَلِكَ جَعَلْنَا فِي كُلِّ قَرْيَةٍ أَكَابِرَ مُجْرِمِيهَا لِيَمْكُرُوا فِيهَا وَمَا يَمْكُرُونَ إِلَّا بِأَنفُسِهِمْ وَمَا يَشْعُرُونَ هر وحا ما مزنین هر گندکی و هر باجارکی کریه گناهکارین وی داره دا کتی دا حیلکاری بکن حال اوه که او بتنی لسر خو حیلکاری دکن و به نحسن وَإِذَا جَاءَتْهُمْ آيَةٌ قَالُوا لَن نُّؤْمِنَ حَتَّى نُؤْتَى مِثْلَ مَا أُوتِيَ رُسُلُ اللَّهُ أَعْلَمُ حَيْثُ يَجْعَلُ رِسَالَتَهُ سَيُصِيبُ الَّذِينَ أَجْرَمُوا صَغَارٌ عِندَ اللَّهِ وَعَذَابٌ شَدِيدٌ بِمَا كَانُوا يَمْكُرُونَ دما آیتک جوان را دهات دگوتن حتی مینا آیتین که پیغمبرین خودی را تی داین جمع جی نی داین ام قد باوری ناینن خودی تعالی بهتر دزانه کا پیغمبریا خود ده کی دیش جمع خودی رسوایی که گران و آزر که دجوار به سروانه این که سوچ کرنده به صدما گدک و دولا باندگرینه فَمَن يُرِدِ اللَّهُ أَن يَهْدِيَهُ يَشْرَحْ صَدْرَهُ لِلْإِسْلَامِ وَمَن يُرِدْ أَن يُضِلَّهُ يَجْعَلْ صَدْرَهُ ضَيِّقًا حَرَجًا كَأَنَّمَا يَصَّعَّدُ فِي السَّمَاءِ كَذَلِكَ يَجْعَلُ اللَّهُ الرِّجْسَ عَلَى الَّذِينَ لَا يُؤْمِنُونَ ویجا کسی که خودی بخوازه وی سر وقت بکه سنگاوی جه مسلمانی را ودکه و کسی که خودی و جره بخه سنگاوی تنگ و بهن چکان دیدکه هر وکی که به آسمان و هفراز هره به وی آوایی خودی چپلی و عذاب داوی جه سروان این که باوری نینه وَهَذَا صِرَاطُ رَبِّكَ مُسْتَقِيمًا قَدْ فَصَّلْنَا الْآيَاتِ لِقَوْمٍ يَذَّكَّرُونَ رسول من او آمدیار کریه ریا خدایته بگمان جبو جواته که شیرت ورگرن ما آیتین خوب برفرهی اشکرا کرنه لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون جوان را لجم خدای وان دار السلام آنگو جه اولهی هیه خدای تعالی جبر قنجی یا کو او دکن دوست و آریکار وانه ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا
قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. وی روژه که خود تعالی وان گاوران دگل دوست و حوالین وانین جن تهوان لحو بجوینه و جوان را ببیجه گلی جواتا جنان بگمان و گلک جمرو واندان برخوه و او جره شقتاندنه جمرو وان دوست وانجی دبیجن خدای له مجهب فیده دید و ام گهیشتن و دما کتا جمره دیار کربو خودی لسر دوی ملائکتان دبیجه جبلی کسی که خودی بخوازه لی ببوره جه و آگره حتی به حتی هون دناو ده بمینن بگمان خدای ده حکمه زانایه وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون. دوی آوایی امجا ستمکاران هنان مسلتی سر هنان دکن به ستمکاری جه ستمکار ماف دگرن به سبونت بدکاریا کدکن. يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. رجا قیامت تی گوتن گلی جواتا جن و مروان ما جناو هن پیغمبر جبو و نه هاتن که آیت من جوارا ببیجن و وجه پیرگی هاتنا وی روژه حشیار بکن دبیجن ام لسر نفسا خود بن شاهد که پیغمبر انتهاتن بوی آوائی جیانا جیهان او خپاندن و دیسا او لسر نفسا خود شاهدن که بگمان او بخو کافرن. ذلك أن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون. او هنارتنا پیغمبران جبر ویه که خدایت نه اوه که بنحقی گند و باجاران ویران بکه و که خلق وانجی جفرمان و قدغین وی بیهای بن. ولكل درجات مما عملوا وما ربك بغافل عما يعملون. جهر کسیره لگوری کار این که کریه مرتبه هنه هلبت خدایتا جتشتی که او دکن نبی خبره. وربك الغني ذو الرحمة إن يشأ يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين. خدایتا دولمنده خدان رحمته اگر او بخوازه دیو جبولی را که و پشتی و کی بخوازه وید شونا و دبینه چاوا که هنجی شدولا قومی که دن آفراندنه. إنما توعدون لآت وما أنتم بمعجزين. بگمان یا که جوار حاتی سوزدان محقق دیبه و هونه خود تعالی جی نچار نهیلن. قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون. رسول من ببیجه ای گلی من دهای ده کن لگوری درفتین خو کار بکن بگمان ازیجی لگوری درفتین خو کار بکم ویجا هونه بزانم که انجام آوی دنیای جکیره بگمان ستمکار تجاری سرفراز نابن. وجعلوا لله مما
مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون. مشرکان ج چاندنی و ترسین که خود او خلقانده بون پارک ج خود را بقتاندن و جال گور عقل خو گوتن او ج خود را و او ج پوتین مرایه ایدی پشکا پوتین وان ناگی ج خود و پشکا خود دگی ج پوتین وان چقاس پیسه حکم داینوا. وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون. دوی آوایی شیطان انوان کشتنا کچیک انوان ان پچوک جوان را دخملاندن داکو کنه سوان قربکن داکو دینیوان لبروان تبلیه بکن که حقی و نحقی جهو ناز نکن اگر خدا بخواستا وحا ندکر ویجا دو جوان و درو انوان برده. وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم بما كانوا يفترون. مشرکان گوتن او چاندنی و درشین هانه پاراستینه قدغه کرینه جبلی ین کو دستور وان هاتیه داین پیوه تو کس نگاره وان بخواه هن ترش هنه که سواربون وان و بارکرن وان هاتیه قدغه کرن و ترشن جی هنه که ناو خوده ددما شرجه کرنه ده لسر وان نابجن بس وان جپود و سنه من خورا قربان دکن به دره و افترا و یکی لسر ناو خوده دکن خوده جزای افترای که دکن دی بدوان. وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا وإن يكن ميتة فهم فيه شركاء سيجزيهم وصفهم إنه حكيم عليم. مشرکان گوتن تشتی دزکی وان ترشانده تنی جبو ظلامین ما ترخانن و جنین مرا حرامن اگر تشتی دزکی ترشانده مریبه وی چاقی جن و میر تف دیده بشدارن خود تعالی به وی دره و لسر ناو خودی به سبونت حلال کرن و حرام کرنا به دلیل دیوان بده جزا کرن بگمان خدایت حکیم زانایه. قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. اوین که جنزانی و سرسریتی خو زاروکین خو کشتن و تشتی که خودی برسقینی دایوان به نوی لسر ناو خودی حرام دیرانه ها او بگمان ده زیانه دنه بگمان او شاش بونه و او قد راستریجی نبونه. وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده
ولا تسرفوا إنه لا يحب المسرفين. گلی بروان اوین کو بوستانین هولک کری و نه هولک کری دار خرمه و چاندنین کو برین وان رنگ بر رنگن زیتون و حنارن کو هن وک هون و هنجی جهو جودانه یه جتنه آفراندن هر خودیه دما بر بگرن جبره وان بخون و روژا چنین وان زکات وان بدن و دست بلاویه نکن بگمان خود تعالی جمسریفان حزناکه. ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. جترشان جی هن بارهلگر و هن جی جبو راخستنه که جپرچاوان برک مرش خالیچه و نوین دینه چیکرن آفراندنه. جرزقی که خدا دایه و بخون و ندن پیگاوین شیطین. بگمان او جبو و نیارکی اشکره. 8 أزواج من الضأن 2 ومن المعز 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين. جبوه 8 جوت آفراندنه جین مشینی 2 جین بزنیجی 2 ببیجه ماوی هر دو نیر یه مشینی و بزنی یان هر دو می یان جی او این کد مالزاروکین هر دو میان ده لوا قدغه کرنه بزانین زمان را ببیجن. ومن الإبل 2 ومن البقر 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين. اگر براستی هون راست کنه جدوان جی 2 جوت 2 نیر و 2 می و جدوان جی 2 جوت آفراندیه ببیجه ماوی هر 2 نیر این دوه و دواری یان هر 2 می یان جی ماوی اوین که دمازاروکین هر 2 میان دنه لوا قدغه کرنه یان ما هون شاهد بون دما خود تعالی بوی قوتی لوا دکر ایدی ما کی جوی کسی ستمکارتره که لسر ناوی خودی به نوی ببیجه دا کم روان جریا خودی درخه بگمان خود تعالی جواتا ستمکار سر وقت و راستره ناکه. قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم. رسول من ببیجه از ده قرآن که جمن را هاتی آگاه کرنده جنان خوره کره راستی تشتکی حرام کری نایم جبلی که مرار به یان خونا رجاندی به یان گوشت بریز به ویجا بگمان او چپل و پیسن یان جی به فرمانشکنی که نجب خود تعالی بیتا شرجه کرن او جی چپل و پیسن ایدی چه کسی که نچار به جبرچتی گوشتین وانین بوری بخواه بی که دل سر هبه و زیدگاوی جی نکه ویجا بگمان پروردگارتا گناه بشیره دلووینه. وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر
ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون. ملسر این کز جهی بونه تبه که حیوان خودی نینوک حرام کرن. جدوار او پجی بزی وان حرام کر. جبلی بزی پشتوان و یل دورا روین وان و جبلی ین ده ناو هستیان ده. ما او جبو وان حلال کرن. ها او جبر ظلموان ما او جزا کرن بگمان ام هر راست بیجن. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. رسول من اگر او بتباوری نینن ببیجه خدای و خودی رحمتک برفره و لجزادان و لزناک بلی دگل و رحمت خوشی عذاب وی لسر جواتا گناهکار نایز براند. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. اوین کج خودی را حوال و شریک چه کرنه دی ببیشن. اگر خودی تعالی بخواستا نما و نجی باوین ما ج خودی را شریک چه ندکرن و ما تشتک جم خوبه حرام ندکر. هر وحا ین بریا وانجی به پیغمبر خو باوری نانی حتی کو آزار ما تعم کرن. ببیجه مادوی واریده قد زانینک لجم وهیا که هون وی درینن هولی بس هون ددن دو گمانه و بس هون دراوان دکن. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. رسول من ببیجه ویجا دلیل هری تکوس آخوده اگر خوده بخواستا دیهون همو سر وقت بکرانا. قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون. ببیشه ده های ده شاهدین خوبینن اوین که شاهدهی ددن که خوده او تشتین هان حرام کرنه ایدی اگر لسروی یکی ببنه شاهد ویجا تو دگل وان نبه شاهد نده دو حوثین وان کسین که آیتین ما انکار دکن و وان کسین که به آخرت باوری ناینن و او جرب بخورا شریکان چه دکن. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. ببیشه ورن آکو خدای و لوا حرام کریه از جواره بخوینم
قد تشتکی جویرا نکن هف پشک قنجی لده و باب خو بکن جترسا خزانیه زاروکن خو نکوشن لورا ام رزق و اوانجی ددن خو نزی دولازیان نکن چه ین اشکرا چه جین و شاری او جانه کو خوده کشتنا وی لوا قدغه کریه به نروایی نکوشن ها اوه یا کو خوده فرمانا و پیکری دا کوهن بفکرن و تی بگهیجن ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون حتی سوی کامل نبه تنه به مبست هری رند نیزی مالاوی ببن پیوان و میزنی ده دادمندی بیک بینن ام لهر کسی تنه بقاسی هزاوی بار لیدکن دمه هم بیوینجی ویجا به حقی ببیون چندی لیزم اکیوی پر نیز بجی پیمانا کو ودای خوده بجیه بینن او هاتی گوتن قویتی خوده الوه دا که هم ببیر بینن وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون بگمان او ریا منه ریا راست و درسته بدن بیوه و ندن دو ریچکیندن ویجا اوه و جریا خوده بقتینن او هاتی گوتن خوده بوی فرمان لوه کریه دا کهون خوش خرابیه بپاریزن ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون پاشه ما تورات موسی را شاند دا کو قنجیا ما تکوز ببل سر ای قنجی کری و ببه شیروه جهر تشتیره و ببه ریبری و دلووانی دا کو او باوری بچونه بردست پروردگار خوبینن وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون او قرآن کتیبه که پیروزه کما او هنارتیه ویجا بدن بیوه و جی کفری خو بپارزن دا که رحمت لوا بیکرن أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين ما قرآن جواره هنارت دا که هن نبیجن کتیب تن جدو طائفین بریا مره هاتن هنارتن و براستی جی امج خواندن و فیربونوان به آگاهن أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون یانجی دا که هن نبیجن اگر جمرا کتیب باتا شاندن ام جوان بهتر تگیشتی بنا ایدی بیگمان دا خویانیه که جن پروردگاره و ریبریه که هیجا و دلوانیه که پر جوارهاتیه
ویجا ماکی جه کسی که با آیت خود باوری نینه و بری خوش وان را بگوهرینه ستم کارتره امی وان کسی که بری خوش آیت ما بگوهرینن جبر برگوهراندن وان به عذاب هری دجوار جزا بکن. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون. جبو باوری بینن ماهیجی لبندینه که ملائکت جبو وان بین رحین وان بستینن یان عذاب خدای تلوان ربه یان جی هنک جی موجزین رب تبسر وان دبه روژا که هن نشانین خدای تبین ویجا وان مجبوری ایمان بکن و روژه باوریا کسی که فیده ندوی به اگر که بری و روژه باوری نانی به یان جی ده باوریا خدا خیر قزنش نکربه ببیجه ده چاونریه یکی جوان بکن بگمان انجی چاونریه دکن. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. بگمان اوین که دینی خو پارچه پارچه کرن و اوجی پارچه پارچه بون تشتکی تبوان را تنه تنی کاروان بس پاره خوده پاشه به تشتی که کرن دیوان آگاهتار بکه. من جاء بالحسنة فله 10 أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. هر کی خیره کی بکه ویجا جیرا 10 قاطی وی هیا کیجی نقنجیه کی بکه ویجا بس او بوی تنی تیتا جزا کرن و لوان ستم کاری نای کرن. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. رسول من ببیجه بگمان خدای من از ببال ریه که راست و راست تره کرمه که ریه راست و بیچوتیه دین پاک ای ابراهیمیه که جخاریه و دره او بخوشی نج مشرکان بو. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. ببیجه بگمان نمیجا من عبادت من ساغیا من و مرنا من تفجبو پروردگار عالم الله تعالى لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. جو خود تعالی را تو هم کفنینن و از بوی حاتمه فرمان کرن و از پیشکی مسلمانانم. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. ببیشه ما دگل که او پروردگار هر تشتیه از جبلی الله تعالی لپروردگاره که دی بگرم خزانجا هر کسی جیره تو کس گناه تو کسی هل ناگره پاشه وگره و به بال خدای و ویه ویجا
دیو بیاکو هنده ده لدجی هودچون آگاهتار بکه. وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. خود تعالی یکو هن لسر عرضه کرنه شنگرین هف او مرتبه به مرتبه هن لسر هف را گرتن دا کو دربار قنجی کو دای وده و امتحان بکه. بگمان خدای تا جزادان اوی بلزه و بگمان او گنه جبر او دلوین.